العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد۔ مل کے صلوات پڑھو۔ اپݨے اپݨے ٹرئے تے حاجات دی قبولیت خاطر وی صلوات تلاوت کرو چا۔ بارہویں شہنشاہ ولی العصر امام زمانہ دی آمد اور سلامتی واسطے جتنے حاضر ٻیٹھے ہو، واجب سمجھ کے اچی صلوات پڑھو۔ عزاداراں دا حکم ہے بھئی خطبہ سݨاوݨے۔ اجازت ہے جی ذکر پاک دا؟ مل کے ملت والی صلوات پڑھو تے میں ذکر دا آغاز کراں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ آواز کھول۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا، وآدم بين الماء والطين۔ صلوات۔ سيد الثقلين شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد۔ صلوات۔ تھوڑے نیوے ٻیٹھے، ماشاءاللہ کافی تعداد وچ معرفت والے عزادار جمع ہو۔ صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ الصلاة السعادة الجليلة المخدومة المحرومة، عن ميراث أبيها سيدة النساء العالمين۔ سائیں دی عظمت تے صلوات۔ پچھا حسن دے حرام، حسین کنوں، بھلا تھی ہو جاندی، ہائے بلند تھی ڳئی۔ اڄ دی مجلس وچ سیج برآمد تھیوݨی ہے۔ جنازہ ایں واسطے برآمد نہیں تھیوݨا جو جنازہ حسین کوں پورا ملا کوئے نہ۔ ڳٹھڑی برآمد تھیوݨی ہے تے اوندی تھیوݨی ہے جیندی رات کوں شادی تھئی تے ݙینہہ کوں لٹ پئے۔ بھلا تھی ونڄے، ہائے کر چھوڑی۔ آخری کھڑے ہوئے عزادار تک ساراں کوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ پچھا حسن دے حرم حسین کنوں۔ پڑھدا پیاں، پچھا حسن دے حرم حسین کنوں، میݙے پتر وفا نہیں کیتی یا پورھیا سمجھ کے اڄڑی دے کوں تساں آپ پرواہ نہیں۔ اڳلی سطر ہے ماتم آلی، جتنے ماتمی ٻیٹھے ہو، ہتھ سینے تے رکھ چھوڑائے۔ سیدہ دے جیویں دین توں کیتی اے، ہائے پتر تیݙے کہیں جان فدا نہیں کیتی۔ جیویں لبھدا ہئی چݨ کے میں گھن آیاں، رت ریت جدا نہیں۔ بھلا تھیوے جنہاں دے ویݨ بلند تھی ڳئے۔ حق کیویں بݨدے غریب دی غربت تے رووݨ دا؟ باقی جتنے ݙکھ پڑھݨن یا پڑھن، انہاں چ حسین دے پتر اڄڑن، تے جیڑھے ݙکھ اڄ پڑھݨن، انہاں ݙکھاں نال حسین دی دھی اڄڑ ڳئی۔ اڄ دی مجلس وچ جیڑھا دھی رکھدے، او ضرور روسی۔ 10 محرم دی رات لو کھوکھراں آلیو، بھیݨ تے بھرا دی کٹھی چھیکڑی رات۔ تہاݙے تے میݙے مرشد حسین خیمہ دا خفیہ چکر لاوݨ شروع کیتے۔ قسمت بیوہ بھرڄائی دے خیمہ نالوں گزارس۔ حسین آ کے ݙٹھے تاں قاسم دی ماء قاسم دا سر جھولی چ پاتی ٻیٹھی ہے تے پتر دا منہ چم کے آہدی ٻیٹھی ہے، قاسم، توں 3 سالاں دا ہاویں تے یتیم تھی آئیں۔ بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ بی بی آہدی ہے، 3 سالاں دا ہاویں تے یتیم تھی آئیں، اڄ 13 سالاں دا ہو ڳئیں، میں تیکوں یتیمی ٻجھݨ نہیں ݙتی۔ میݙے کول ایہ لفظ ہن جیڑھے میں عزاداراں تک پچاوݨن۔ بی بی آہدی، قاسم، نالے میں تیری 13 سالاں دی زندگی چ ماء ہو کے اڄ تک تیݙے کول منگی کݙاں کا شے نہیں۔ لفظ سمجھائے، اگر تے لفظ سمجھ گھدا، اس لفظ تے مکاݨ ہو ویسی۔ بی بی آہدی، اڄ منگاں خالی تے نہ ولیسیں۔ آہدے، اماں حکم کر۔ بی بی آہدی ہے، منگدی ایہو کجھ ہاں، اکبر اڄاں ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ بندہ امیر ہے جیندے منہ توں چھڑی ہائے تک نہیں نکلی۔ بھلا تھیوے، بھلا تھیوے۔ ایویں حق بݨدے تہاݙی عزاداری دا۔ کیݙا وݙا حوصلہ ہے ماء دا۔ کیڑھے حوصلے نال ماء ٻیٹھی آہدی ہے، اکبر ماء کول ہووے تے تیݙی لاش آوے۔ ہݨ او آخری عزادار تک اے ہئی ماء دا حوصلہ۔ اڳلی سطر اچ میں ݙسݨے پتر دا حوصلہ۔ جݙاں ماء آکھے نا جو اکبر ماء کول ہووے تے تیݙی لاش خیمہ چ آوے، ایویں ماء دی جھولی چ اٹھے، قدماں تے ہتھ لا کے آہدے، اماں، کربلا دیاں او خوش نصیب ماواں ہوسن جنہاں دے ٻچڑاں دیاں لاشاں آسن۔ ماء دے قدماں تے ہتھ لا کے آہدے، اماں، میکوں رڄ کے ݙیکھ، میݙی لاش نہیں، میݙی ڳنڈھڑی ٻدھی۔ بھلا تھیوے بھائی، بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے۔ ایویں حق بݨدے تہاݙی عزاداری دا۔ اماں، خوش نصیب ماون جنہاں دے ٻچڑاں دیاں لاشاں آسن۔ اماں، میری لاش نہیں، میݙی ڳنڈھڑی ٻدھیج کے آسی آ۔ کیونکہ سیج آوݨی تے ݙو جملے میں ضرور پڑھݨا چاہناں۔ بی بی آہدی، قاسم، میری حسرت ہئی جو اڄ اگر تیرا بابا جیندا ہوندا، میں تیکوں سہرے پاواں ہا، تیݙی سوہݨی جنج چڑھاواں۔ او آخری عزادار تک حسین جݙاں بھرڄائی دی ڳل سݨی ہے نا جو قاسم دی ماء دی حسرت ہے جو میں پتر کوں سہرے پاواں۔ حسین سدھا بھیݨ دے خیمہ چ آئے، اکھاں وسدیاں پئین، روندا اوں ݙٹھے جیڑھی کݙاں برداشت نئیں کریندی۔ ویݨ کر کے آہدی، حسین وت کیوں ودا روندیں؟ اماں دی یاد آئی ہئی۔ سید آہدے، میری بھیݨ ماء ای نئیں بھلدی، ٻئے ݙکھ پئے رویندن۔ بی بی آہدی، او کیڑھے ݙکھ ہن جیڑھے بھیݨ توں علیحدہ ودا روندیں؟ میں جو ادھ دی بھائیوال ہاں، میکوں ای ݙکھ ݙس، میں تیرے نال رل کے روواں۔ سید آہدے، میری بھیݨ، اے ہݨے میں گزراں، خیام دا چکر لیم۔ قاسم دی ماء پتر دا منہ چم کے آہدی ٻیٹھی، قاسم، میری حسرت ہئی میں تیکوں سہرے پاواں ہا۔ بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدی، حسین، چوتھی رات اے، جڑدی میں وی ودی ہاں، تیݙے ݙکھ اجازت نہیں ݙیندے۔ تھکݨا نہیں نیاز حسین۔ ویݨ بلند کریں حسن دے یتیم دی غربت تے۔ بی بی آہدی، جڑدی میں وی ودی ہاں، پر میکوں تیرے ݙکھ اجازت نہیں ݙیندے۔ بی بی آہدی، حسین وت روندا کیوں ہے؟ لفظ سمجھائے جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، روندا کیوں ہے؟ پریشان کیوں تھیندیں؟ گھبرا نہیں، ݙاج وی میں ݙیندی ہاں، وری وی میں ݙیندی ہاں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، سونے چاندی دے زیور وی میں ݙیندی ہاں۔ رو کے کھڑی آہدی ہے، سونے چاندی دے کہیں لٹ گھدے تاں کل دیگر ویلے میݙے رلے چا پیسن۔ ہائے ہائے۔ بھلا تھیوے یار جنہاں دے ویݨ بلند تھی۔ سونے چاندی دے کہیں لٹ گھدے تاں کل دیگر ویلے میݙے رلے چا پیسی۔ بی بی آہدی، حسین، سہرا جو پیندیں، وت یتیم کوں میندی تاں لاوݨی پوسی۔ حسین فرمایا، ہا میری بھیݨ۔ بی بی آہدی، حسین، میندی تاں لبھ پوسی، میکوں ݙس میں پاݨی کتھوں گھن آواں؟ صدقے بھئی صدقے جنہاں دا ویݨ بلند تھی ڳئے۔ میں پاݨی کتھوں گھن آواں؟ سید آہدے، میری بھیݨ، پاݨی وی تیکوں ڳولݨا پوسی۔ بابے ہوݨی پڑھدے رہندے ہن، اپݨے خیمے اچ ونڄ کھڑیے، ایویں پیالہ چائس، اکھیں دی منت کھڑی کریندی ہے، اڄ وس پوو، میکوں پتہ ہے میکوں بھرا دی لاش تے کہیں نہیں رووݨ ݙیوݨا۔ بی بی آہدی، اتنا وس پوو جو میں اڄ یتیم دی میندی لو گھناں۔ ہݨ اڳلی سطراں تے ماتم آلی سطریں، ݙکھیاں سطریں، میں ݙیکھݨن کتنے ماتمی جنہاں دے ہتھ سینے تے آسن۔ اکھیں پاݨی جاری تھئے، میری سیݨ پیالہ بھرے، چھوٹی بھیݨ کوں آ ݙتس، توں یتیم دی میندی لو، میں ونڄ کے سݙے ݙیندی آں۔ سائݨ فضہ اڳاں تے ودھ کے آہدی، علی دی دھی، میں زندگی کیوں منگی ہئی؟ اے کم تاں دائیاں دے ہوندن، میری زندگی اچ توں سݙے کیویں ݙیسیں؟ سمجھائے بھی آخری عزادار تک۔ بی بی آہدی ہے، اماں فضہ توں ضعیف ہیں تے میرے بھرا کول اتنا وقت کوئی نہیں۔ آہدی ہے، دعا کر، اڄ یتیم دے سݙے میں آپ ݙیندی ہاں۔ ہݨ میں ہتھ ݙیکھݨے ہن جیڑھے اللہ بݨائے بھی ماتم وسدی ہن۔ میرے یقین ہے جملے تے ہر عزادار دی ہائے بلند تھی ویسی۔ سائݨ فضہ ہر خیمے اچ ونڄ کے اطلاع ݙتی جو حسین حسن دے یتیم کوں سہرے پیندا پئے تے ادھ دی بھائیوال بھیݨ مہندی پئی لیندی ہے۔ ہݨ جیڑھے قدردان ٻیٹھے ہو، جݙاں وی قریبی رشتہ دار دی شادی دی اطلاع ملے، وت رشتہ دار ایویں نہیں ٹردے، گھروں ویلاں چا کے ٹردن۔ بابے ہوݨی پڑھدے رہندے ہن، کربلا دیاں ماواں ٻئیاں تاں پھردیاں کجھ نئین۔ کئیں ماء ویل کوں پینگھے چوں چائے، کئیں ماء ویل کوں ہتھ نال نپ کے ٹرائے۔ ہک ماء ہے جیڑھی کوفے دا منہ کر کے آہدی کھڑی آ جو تساں ہی ہووو میݙے لالاں دی جوڑی وچھڑے۔ صدقے، صدقے، صدقے۔ ہݨ انہوں رستہ بند کر ݙیوو، آ بھئی میں مصائب کھڑا پڑھداں، اور اے مناسب نہیں جو مصائب وچ جیڑھے عزادار روندے پئے ہوون، کیونکہ تار ہوندی ہے۔ عزادار جیڑھے پہلے لفظ توں سݨدے پئن اور روندے پئن، اے تار نہ تروڑی کرو، مہربانی کیتی کرو۔ میں آکھیا، کئیں ماء، ٻئیاں تاں پھردیاں کجھ نئین کربلا دیاں ماواں، کئیں ماء ویل کوں پینگھے چوں چائے، کئیں ہتھ نال نپ کے ٹرائے۔ ہک ماء ہے جیڑھی کوفے دو منہ کر کے آہدی کھڑی، اڄ تساں ہی ہووو آ میرے لالاں دی جوڑی بچڑے۔ ماتمی عزادارو، میری سائݨ حسن دے یتیم کوں مہندی لئی، سہرے پوائے، بس ختم۔ ہݨ ݙو لفظ سݨ مصائب دے، غربت دے، تے میں تیکوں وت ویݨ سݨا کے ماتم والا ویݨ سݨاواں۔ اس ٹائم، جس ٹائم میں آکھساں، اس ٹائم سیج گھدی آسن۔ تساں اٹھݨا نہیں، میکوں ویݨ پورا پڑھݨ ݙیوائے۔ او ماتمی عزادارو، ݙاہویں دا ݙینہہ چڑھ پیا، سیداں دے بخت ڈھل ڳئے۔ بھلا تھیوے یار، جیڑھے اوکھے لفظ تے رو پئے ہو۔ میں کہ ݙاہویں دا ݙینہہ چڑھ پیا، سیداں دے بخت ڈھل پئے۔ پہلا شہید ہاشمیاں چوں علی اکبر۔ اکبر پہلے پار میدان اچ ڳئے، برچھی لڳی ہے، زین توں لہہ ڳئے۔ قدر کرو تاں لفظ پڑھداں۔ میرے بابا مرحوم ہوݨاں پڑھدے رہندے ہن، کربلا دے میدان اچ برچھی اوکوں لڳی ہے، جیکوں 18 سال دی عمر اچ کنڈا ای کݙاں نہ لڳا۔ بھلا تھیوے، بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ برچھی اوکوں لڳی ہے، جیکوں کنڈا ای کݙاں نہ لڳا۔ حسین اکبر دی لاش خیمہ چ گھن آئے۔ اکبر دی ماء اکبر دا خون والاں نال لئے۔ قاسم ماء دے خیمہ چ آئے، ماء انتے منہ چا کیتے۔ قاسم انتے آئے، ماء انتے منہ چا کیتے۔ چواں پاسے قاسم ہی پھردا ہے تے ماء ہی پھردی ہئی۔ جیڑھے ویلے ݙٹھس جو اماں جواب نہیں ݙیندی، آسمان دے منہ کر کے آہدے، میݙا اللہ سچ آہدن، شالا یتیم وی کوئی نہ ہو۔ بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ میݙا اللہ سچ آہدن، شالا یتیم ہی کوئی نہ ہووے۔ ماء دے صبر دے بند ترٹن تے پتر کوں ہاں نال لا کے آہدی ہے، قاسم، تیکوں کئیں آکھیا جو توں یتیم ہیں؟ بی بی آہدی ہے، تیݙی ماء ہی میں ہاں، تیرا بابا ہی میں ہاں۔ قاسم، منگی تاں ہکا ڳالھ ہیم جو اکبر ماء کول ہووے، تیݙی لاش آوے۔ قاسم آہدے، اماں، کیا کراں؟ چاچے دو وینداں، چاچا اجازت نہیں ݙیندا۔ ہݨ لفظ سمجھائے جیڑھے قدردان ٻیٹھے ہو، تیݙو آنداں توں ٻلیندی نہیں۔ 28 صفر کوں جݙاں بابا دنیا توں ٹراس نا، ٹردے ویلے ہک تعویذ ٻدھایا نے، فرمایا نے، قاسم، جݙاں ہی کوئی اوکھا ویلا، کوئی مشکل وقت آسی، اے تعویذ حرکت کریسی، ونڄ کے چاچے کوں ݙیویں، تیری مشکل آسان تھیسی۔ میں ایویں پڑھدا رہنداں، 10 محرم کربلا دے میدان اچ قاسم دے تعویذ حرکت کیتی۔ قاسم آ کے چاچے کوں تعویذ ݙکھائے۔ لو کھوکھراں آلیو، تعویذ نئی، وݙے بھرا دا چھوٹے بھرا دو خط ہئی۔ تے خط دی پہلی سطر تے لکھا ہویا ہے، حسین، میݙے قاسم کوں بنرا ضرور بݨاویں، بھانویں جو ہک لحظے دے کیوں نہ ہو۔ بھلا تھیوے بھئی، بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ بنرا ضرور بݨاویں، بھانویں جو ہک لحظے دے کیوں نہ ہووے۔ ہݨ او آخری جیڑھے گیٹ تک عزادار کھڑے ہو، ساراں کوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ سطر ہی ماتم آلی ہے، ہتھ سینے تے رکھ چھوڑیں۔ ݙوجھی سطر تے لکھا ہویا، حسین اکبر دی جاگیر اچ، سمجھا جے قدردان ٻیٹھے ہو، اکبر دی جاگیر اچ میݙے قاسم کوں سمݨ دی جھا ݙیویں۔ تلے نوٹ اچ لکھا ہویا ہئی، جھا دی کمی ہووے گھبراویں نہیں، میݙا ٻچڑا کٹھا تھی کے سم پوسی۔ سید آہدے اتنی جھا ݙیویں چا جو ماء ڳنڈھڑی رکھ کے شام لڳی۔ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق آ۔ بھلا تھی، لکھ دفعہ آکھ بابا، لکھ دفعہ آکھ۔ جھا دی کمی ہووے، گھبراویں نہیں، میرا ٻچڑا کٹھا تھی کے سم پوسی۔ اتنی جھا ݙیویں چا جو ماء ڳنڈھڑی رکھ کے شام لڳی ونڄے۔ بس ختم۔ کربلا دا واحد شہید قاسم ہے۔ ایہو آخری لفظ، پہلا ویݨ ہے بھئی۔ رل کتنے ویݨ بلند کریں جو دیواریں تیرے ویݨاں تے گواہ رہون۔ کربلا دا واحد شہید قاسم ہے، جیندا حسین بدلہ گھدے۔ اکبر دے قاتل کوں چھڑی بددعا کیتی اس۔ قاسم دے قاتل کوں حسین قلب لشکر اچ ڳول کے مارے۔ ایکوں ڳلیندا ودے تے ہکل مار کے آہدا ودے، کن ڳئے ہو میݙے یتیم دا قاتل؟ ہݨ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو ضرور ہے کرے، سامݨے لیٹ ڳیا ہے، فریاد کیتی ہے، اکبر دا بابا، اکبر دے قاتل کوں تاں کجھ نہیں وی آکھا۔ سید آہدے ظالم اوں ہک گھر دا نقصان کیتا ہے، جیکوں تیں لہائے اوندے لاہوݨ دے بعد میݙے ݙو گھراں دا نقصان تھی ڳئے۔ ظالما، جیڑھے ویلے دا لہائی میݙی دھی ڳنڈھڑی دے کول آئی ٻیٹھی ہے تے ٹکڑاں تے ہتھ رکھ کے آہدی ٻیٹھی ہے، قاسم میں کن ونڄݨا۔ بھلا تھیوے۔ بس ختم۔ سید آہدے قاسم، تساں جو ہک ٻئے توں اٻاہلے ہو، میرا لال تہاݙیاں لاشاں تاں میں چیساں تے میݙی لاش۔ شاہ فرمایا، میݙا قاسم ٻچڑا، شالا توں تاں جیویں جڳ تے، چاچا تیݙا جیندا ودے ہک تیں ٻچڑے دی تݙ تے۔ سید آہدے میکوں ویر حسن آ یاد ویندے، جݙاں دید پوندی تیݙی پڳ تے۔ سید آہدے تیکوں کیویں اجازت ہݨ موت دی ݙیواں، تیݙی ماء دے آکھے لڳ کے۔ پہلا ویݨ ہے بھئی، رل کے ویݨ بلند کر چھوڑے حسن دے یتیم دی غربت تے۔ حسین آہدے قاسم، میرا لال، ونڄ ماء کوں آکھ تیکوں تیار کراوے۔ خیمہ آلے پاسے ٹرائے، آہدے اماں اجازت مل ڳئی ہے۔ بی بی آہدی قاسم وت میݙو کیوں آئے، اکبر دو کیوں نہ لڳا ڳیا؟ آہدے اماں چاچے امام دا حکم ہے، ماء کوں آکھ جو تیکوں تیار کراوے۔ بی بی آہدی قاسم پنج اماماں نال میݙا رشتہ ہے، علی دی نونہہ، حسن دی بیوہ، حسین دی بھرڄائی، سجاد دی چاچی، باقر توں گھن کے آخری تئیں ساراں دی ماء۔ بی بی آہدی سمجھ ڳئی ہاں، بھیڄے جو حق مہر بخشواوے۔ قاسم آہدے اماں کیویں ونڄاں، میکوں شرم آندی ہے۔ قاسم آہدے اڄاں اکبر کوں رڄ کے نہیں رنی۔ بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو، اے ہو ہی نہیں سڳدا حسن دے یتیم دی غربت تے ماتمی دا ہتھ سینے تے نہ ہووے۔ پتھر دل دا میں ضامن نہیں، میں وائن پڑھدا رہساں، توں ماتم کریندا رہویں۔ قاسم آہدے، اماں، میکوں شرم آندی اے۔ بی بی آہدی اے، قاسم، میں تیݙے نال ویندی ہاں، میں ونڄ کے اوکوں اکبر دی مکاݨ ݙیندی ہاں، توں کن پچھوں آ کے کھڑ رہیں۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، میݙی سیݨ بھتریجی دے خیمہ چئیے، ڳل اچ ٻاہیں پا کے آہدی اے، دکھیا، تہاݙے اکبر دے وݙے ارمان۔ آہدی اے، چاچی انصاف نال ݙسا، جیندے اکبر جے ٹر ونڄن، انہاں بھیݨاں چوکھا جیوݨے۔ او میکوں ݙسے، میں چوکھا جی۔ وائن سوہݨے لڳدے ہن جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ بھلا تھیوے جیڑھے وائن کر کے روندے پئے ہو۔ آہدی اے، چاچی انصاف نال ݙسا، جیندے اکبر جیہے ویر ٹر ونڄن، انہاں چوکھا جیوݨا ہے؟ بی بی آہدی اے، میݙی دھی، بے شک تہاݙا وݙا نقصان ہے، پر سخی ݙاݙے دی پوتری ہے۔ اگر ایں ٹائم کوئی سوالی آوے، خالی تاں نہ ولیسیں۔ آہدی اے، میݙے لکھ اکبر مارے ونڄن، میں سوالی کوں خالی نہ ولیساں۔ بی بی آہدی اے، میݙو ݙیکھ، میں پنݨ آئی ہاں۔ آہدی اے، میݙو ݙیکھ، میں منگݨ آئی ہاں۔ آہدی اے، چاچی جھکیاں ڳالھیں نہ کر، توں حکم کر۔ بی بی آہدی اے، میݙی دھی، ذرا کن پچھوں ݙیکھ۔ حسین دی دھی ݙٹھے تاں وارث زارو قطار روندا کھڑا ہے۔ چاچی دو ݙیکھ کے آہدی اے، پچھ ݙے لٹی میں آں، روندا ہے او بھرا میݙا ماتم۔ حوصلے نال، حوصلے نال میݙا ویر، میݙی نوکری اچ کوئی کمی نہ ہوسی، اپݨے نصیب دے آپ ذمہ وار ہو۔ میں چاہناں آخری کھڑے ہوئے یار تاں سارے ماتم اچ شامل ہوون۔ آہدی اے، چاچی پچھ ݙے لٹی میں آں، روندا اے کیوں ہے؟ بی بی آہدی اے، حق مہر بخشواوݨ آئے۔ آہدی اے، بخشی ٻیٹھی ہاں۔ موت دی اجازت منگݨ آئے۔ بی بی آہدی اے، ݙتی ٻیٹھی ہاں، اپݨی زندگی دی لوڑ ہی کوئی نہیں۔ جیڑھے غیرت آلے ٻیٹھے ہو، قاسم دی ماں اٹھݨ لڳی۔ چاچی دا ہتھ نپ کے آہدی اے، اپݨیاں ݙو منوائیاں نی، ہک میݙی من۔ بی بی آہدی اے، کیڑھی مناں؟ آہدی اے، اپݨے ٻچڑے کوں میݙو سݙ ݙے۔ میݙا میندی آلا ہتھ اپݨے ٻچڑے دے ہتھ تے ݙے۔ اوکوں آکھ، میکوں وی کوئی رستہ ݙکھائی ونڄے۔ او جیندا نہ کوئی پیکا راہوے، او جیندا نہ کوئی ساہورا۔ وائن سوہݨے لڳدے جتنے ماتمی ٻیٹھے ہو۔ بھلا تھیوے جیڑھے وائن تے ماتم پئے کریندے ہو، ایویں وائن بلند کریندا۔ ہݨ میں وائن پڑھدا رہساں، توں ماتم کریندا ہوویں۔ او ماتمیو، اجازت مل ڳئی۔ عمراں چھوٹی ہن، پیر رکاباں تک نہیں آندے۔ حسین نپ کے ٻلہائے، ٻیٹھے تاں قاسم میدان اچ آئے، تقسیم ہو ڳئے۔ او آخری کھڑے عزادار تاں کربلا دے جتنے شہید ہن، کوئی گھوڑے دی زین توں انج لتھا ہے، کوئی انج لتھا ہے، جیندے بازو نال کوئی نوں انج لتھا ہے۔ ہݨ میں ݙیکھݨے کتنے عزادار ہن جنہاں سر دا ماتم کرݨا ہے۔ او ماتمیو، واحد حسن دا یتیم ہے، جیڑھا ادھ انج لتھا ہے، ادھ انج لتھا ہے۔ بھاویں جو سڄے کھٻے لتھا ہے، حیا نہیں آیا، اتے گھوڑے بھڄاوݨ لڳ ڳئن۔ گھوڑاں دے سنباں تلے وائن آئے، یتیم نواز، او یتیم سمجھ کے ہݨ متاں تو یتیم کوں آوݨ تیکوں واسطہ اکبر، ہائے او اصغر دا، میݙی تاں تل حنا کولاوݨ۔ قاسم آہدے کݙاں نہ سݙیا ہا، میݙی مجبوری بݨ ڳئی۔ کیڑھی مجبوری؟ وائن کر کے آہدے میݙے پھس ڳئے پیر۔ پھس ڳئے پیر، او رکاباں وچ میکوں کھو۔ سارے، سارے مکاݨ شامل ہووو۔ حوصلے نال۔ میݙی نوکری پہلے آکھے کمینہ ہوسی، میں ایویں پڑھساں جیویں لکھاں چ پڑھیندا ہے۔ او ماتمیو، کربلا دیاں نو ماواں ہن، آخری وین تے وت ماتم والا وین۔ کربلا دیاں نو ماواں ہن، جنہاں ٻچڑاں دی جنگ کھڑ کے ݙٹھی۔ جئیں ماں دا پتر میدان ونڄیا، او اڳوں اڳوں کھڑدی ہئی۔ باقیاں بیبیاں ماں دے منہ دو ݙیکھن ہا، منہ لہہ ونڄے ہا تاں سمجھ ویندیاں جو لہہ ڳیا ہوسی۔ حسین گݙڑی چا کے ٹر آئے، قاسم دی ماں سر سٹ کے ٹر پئی۔ فضہ آہدی ہے کتھے پئی ویندی ہیں قاسم دی ماں؟ آہدی ہے بیبیاں کوں آکھ میکوں قاسم دی ماں نہ سݙین۔ آہدی ہے اللہ مان کر، آہدی ہے میݙے ٻچڑے وفا نہیں کیتی، وفا کرے ہا تاں میݙا اکبر توں وزنی تاں نہ۔ اکبر دی لاش چا آئے، میݙے قاسم دی نہیں گھنایا۔ حسین آہدے جیویں آݨن دا گھن آیاں، سنبھال۔ بی بی آہدی ہے میݙا قاسم کتھے؟ سید آہدے ایہو قاسم ہے۔ آہدی ایہو ہے تاں دفنائی آویں ہا۔ حسین منہ تے ماتم کیتے، بھیݨ کر کے آہدے جے دفن دے قابل او لاش ہوندے، آندا بن وچ میں دفنائے میکوں کوئی حصہ۔ پڑھاں ماتم آلا وین، پڑھاں وین، ایں وین تے جی، ایہو ولا پڑھاں۔ بی بی آہدی ایہو قاسم ہے، وت دفنائی آویں ہا۔ حسین مٹی تے جھڑائے، بھیݨ کر کے کھڑا آہدے جے دفن دے قابل او لاش ہوندے، آندا بن وچ میں دفنائے میکوں کوئی حصہ۔ آواز ودھا، میں وین انہاں کوں سݨاواں، انہاں دے وین ودھ ڳئن۔ دعا منگی کرو لہو والیو، دعا منگی کر، شالا کہیں دا پتر اجڑے، دھی نہ اجڑے۔ حسین آہدے اماں فضہ ونڄ میݙی دھی کوں سݙ، مکاݨ دی وارث آ کے مکاݨ جھلے۔ حسین دی دھی کول میری سئیݨ فضہ آئی ہے، آ بابا سݙیندئی۔ آہدی اماں فضہ، بابے کوں آکھ توں ٻاہر ونڄ، میں وارث دی لاش تے آندی ہاں۔ دیواریں رو پوون، تساں تاں عزادار ہو۔ حسین ٻاہر ڳئے، بنری وارث دی لاش تے آئی ہے۔ رو کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی خیر دی خبر سݨاوے ہا، او تیݙے سہرے ریت اچ رل ڳئے ہن، توڑے گانا۔ گھنو، میں آخری وین کراں۔ وین کریندے رہوائے، ہتھ ٻدھی کھڑا، آہدے دا نہ ݙکھائے، متاں بنری نال ودی ہووے، متاں آہدی ودی ہے قاسم، میݙا نہ کوئی پیکا رہ ڳئے۔ اٹھݨا نہیں۔ نیاز حسین ٻہو، میکوں وین کرݨ ݙیو۔ ہتھ ٻدھی کھڑا ساراں دے اڳوں۔ وین کرݨ ݙیو۔ سامݨے گھن آؤ۔ اتھائیں روکو، اتھائیں کھڑے ہی رہو۔ اے سیج آ ڳئی ہے۔ ہݨ میں وین او پیا کرینداں، میں لڳا ونڄݨے تے ماتم کریندا رہوݨے۔ امیراں غریباں دا مجمع۔ پردے دے اندر امیر دی دھی وی آئی ٻیٹھی ہے، غریب دی دھی وی آئی ٻیٹھی ہے۔ مٹی تے جو ٻیٹھی ہن، پتہ نہیں لڳدا جو امیر دی دھی کیڑھی، غریب دی دھی کیڑھی۔ حسین دی دھی ترے وین کیتن، کوئی جواب نہیں آیا۔ چوتھا ایہو جیہاں وین کیتا، ہر ٹکڑے لبیک آکھی۔ وارے دلال جو ݙیکھ کے آہدی ہے، توں امیر دا پتر ہیں، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی، میݙے پیکے ساورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں۔ کرو سارے سر دا ماتم کرو۔ توں امیر دا پتر ہیں، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی۔ او ذرا ݙس تاں سہی میں کن ونڄݨا ہے۔ ماتم کریندے رہوائے، میں ویݨ دا اضافہ چا کرینداں۔ اے ویݨ کیتے حسین دی دھی، اڳلا ویݨ کیتے قاسم دی بھیݨ، بھرا دی لاش تے اتنا ماتم کیتے، چہرے دا رنگ تبدیل ہو ڳئے۔ حسین دی دھی آہدی اے، لٹی میں آں، روندی توں ہیں۔ آہدی اے، توں کیویں لٹی؟ قاسم دی بھیݨ حسین دی دھی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی اے، او تیݙے ویر دی نسل اچوں لکھ تھیسن، میݙے ویر دی نسل تاں مک ڳئی، او کوئی پتر ہوندا اڄ کا